السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہوسو۔ میرے دوستو اور بھائیو، اڄ اساں آپ دوستیں کوں واقعہ سݨیندوں حضرت شاہ عبدالعزیز دہلوی، انہاں دے حوالے دے نال۔ میرے دوستو، بھائیو، پنڈت ناں دا ہک بندہ ہا جیڑھا جو اسلام قبول نہ کیتا ہا۔ اوں نے دعویٰ کیتا جو تساں لوگیں دے جیڑھے مساجد ہن، ہنیں مساجد توں، مسجد توں، مدارس توں پتہ لڳدے جو تہاݙا جیڑھا دین اسلام ہے، اے کوڑا ہے اور ساݙا دین جیڑھا ہے، او سچا ہے۔ پچھا ڳیا، کیویں، کہ وجہ کیا ہے، کیوں ساݙا جیڑھا دین اسلام ہے، او کوڑا کیوں ہے؟ اوں پنڈت ناں دے بندے اوں آکھیا جو تہاݙی جیڑھی مساجد ہے، اے بݨ ویندا، او سال دے بعد ایندا چونا لہہ ویندے، رنگ لہہ ویندے، سب کجھ۔ اے ولا تساں بݨاوݨ شروع کر ݙیندے ہو۔ ہیں ڳالھ کنوں ثابت تھیندے جو تہاݙا جیڑھا دین اسلام ہے، اے لہٰذا صحیح کائنی اور ساݙا جیڑھا دین ہے، او صحیح ہے۔ تے تساں ݙیکھ گھنو، ساݙی ہک بت پرست جگہ ہے، بت خانہ ہے، جتھاں کہ اساں عبادت کریندوں اپݨے بتیں دی۔ اتھاں کر تساں ݙیکھ گھنو جو او عمارت اتنا عرصہ تھی ڳئے اوں عمارت کوں، تے اوندا رنگ کائنی لہہ ڳیا، ثابت کھڑی ہے تھئی۔ تے او کھڑی وی اپݨی جگہ دے اتے ہے، نہ اوندا رنگ لتھے، صاف ستھری اور بہترین جگہ دے اتے کھڑی ہے۔ دوستو، حضرت شاہ عبدالعزیز دہلوی، انہیں دے ہوندے ڈھیر سارے علماء جیڑھے ویلے اے ڳالھ سݨی، او جواب ݙیوݨ دی بجائے چپ کر ڳئے۔ جواب انہیں کنے ہا جو کائنا، تے جواب جو انہیں کائنی ݙتا۔ او پنڈت ناں دے بندے اوں نے آکھیا، واقعی اے ساݙا دین جیڑھا سچا ہے، مسلمانیں دا دین کوڑا ہے۔ اے ہݨ جواب نہیں ݙیندے۔ دوستو، بھرے مجمع دے اندر ساݙے ولی کامل حضرت شاہ عبدالعزیز دہلوی آپ اٹھی کھڑے تھی ڳئے اور آپ نے فرمایا، اے پنڈت، کراڑیں دا سردارا، تیکوں میں جواب ݙینداں اور جواب وی ہوں عمارت دے اتے ݙینداں، جیڑھی جگہ دے اتے تہاݙے بت ہن، جیڑھی جگہ دے اتے تساں عبادتاں کریندو، توں ڄل اتھائیں کر تیکوں میں جواب ݙینداں۔ دوستو، ڈھیر سارے مسلمان اتھائیں کر پہنچ ڳئے، کراڑ وی پہنچ ڳئے۔ ہک دعویٰ ہا، ہک بحث ہئی جو ہݨ ݙیدھوں جو کیندا جیڑھا دین ہے او سچا ہے۔ میرے دوستو، بھائیو، حضرت شاہ عبدالعزیز دہلوی آپ اتھاں کر جیڑھے ویلے ڳن، ایݙو ایݙو ݙٹھن، ڈھیر ساری مخلوق ہئی، انہیں دے مسلمانیں دے علماء وی ہن، مسلمانیں دی عوام وی ہئی اور کافر وی ہن، کافریں دی عوام وی ہئی، انہیں دے علماء وی ہن۔ تے دوستو، بھائیو، حضرت شاہ عبدالعزیز دہلوی کیا فرمایو نے جو قرآن پاک دے وچوں چند آیتاں پڑھیاں، جوں ہی چند آیتاں پڑھیاں، او جیڑھی عمارت ہئی، عمارت دے اندر جیڑھے بت ہن، تے او عمارت تلے گھر ڳئی، تلے ڈھہہ ڳئی۔ تے جوں ہی ڈھٹھی، اڳوں تے حالی تے پڑھدے ویندے ہن او آیتاں قرآن پاک دیاں، تے عمارت ڈھاندی ڳئی۔ پنڈت ناں دا بندہ جیڑھا کراڑیں دا سردار ہا، اوں کیا کم کیتا؟ حضرت شاہ عبدالعزیز دہلوی دے قدمیں دے اندر ڈھہہ پیا۔ او آکھݨ لڳا، حضور، میکوں معاف کر ݙیو، تے میکوں پتہ نہ ہا جو میں کیہو جیݙا دعویٰ جیڑھا ہے او کر کھڑاں۔ تے تہاݙا یقیناً میں یقین وی گھن آیاں، میکوں کلمہ وی پڑھا ݙیو۔ میں یقین کرینداں جو تہاݙا جیڑھا دین اسلام ہے، اے سچا ہے اور ساݙا جیڑھا دین ہے بت پرست والا، اے کوڑا ہے، لہٰذا میکوں معاف کر ݙیو۔ دوستو، بھائیو، اڄ ہا ساݙا اے واقعہ۔ آپ دوستیں کوں گزارش التماس ہے جو ساݙا چینل شاہد ولاگ 622 کوں سبسکرائب کریسو، اپݨی آل نوٹیفیکیشن آن رکھسو تاکہ میں روزانہ دی جیڑھی ویڈیو ہے آپ دوستیں تک پہنچا سڳاں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔